بلوچستان چینل نا ای بھاز شکریہ ادا کیوہ کہ ننا سریاب روڈ ٹی، سریاب بیلٹ ٹی کہ ننے آ بسنے داڑے الحمدللہ ننا مست چنکو دکان اس اسکہ۔ داسہ الحمدللہ اللہ نا فضل دکان ان اللہ آباد کے ہمو دکان ءِ، ہر کس نا دکان اسکہ، اوم ننا روزی ءِ۔ اونا ذریعہ اٹ الحمدللہ اللہ ننے ہنداخہ تسک، داڑے تینا جاگہ نن جوڑ کرین۔ الحمدللہ فیملی کہ جتا جوڑ کرین، نرینہ تے کہ جتا جوڑ کرین، مسافر کراچی، کوئٹہ ہرا بندغ بریک کائک، اوفتا کہ ارے نا مطلب داڑے سہولت ملک۔ ایلو کھانا پینا نا حوالہ اٹ نا ماشاءاللہ سجی آن علاوہ کہ ارے رپس ءِ، پلیٹر ءِ، روسٹ ءِ، مکس ءِ، ہر آئٹم ءِ نن بڑھائفینن۔ ہوم ڈیلیوری الحمدللہ مطلب دادے جوانو جاگہ سے سہولیت ارے، 200 300 بندغ نا تولنگ نا گنجائش نن تو ارے الحمدللہ۔ کہ دا سریاب بیلٹ ٹی دنو ہوٹل افک کہ ننا لیڈیز سجی ہاؤس کہ ننا داڑے کہ کوئٹہ ٹی موجود ءِ، سریاب روڈ صدا آباد ٹرمینل نا گڑا۔ مخلوق آک بھاز مر آن، لاہور آن، سندھ آن، کراچی آن مخلوق بسکہ پاریکہ لیڈی نا داخسو پن اسے سجی نا نما کہ ارے نن تو جاگہ افک تو مخلوق ایلو علاقہ ہناکہ ننے۔ داسہ الحمدللہ ارا سال ءِ نن جوڑ کرینٹ دادے۔ دا ارا سال آن پد داسہ مکمل مسنے ننا لیڈی سجی ہاؤس۔ الحمدللہ پورا سریاب داسہ مخلوق ہرفنگ کہ بننگ ٹی ءِ۔ کوئٹہ، کراچی مخلوق بریک ننا ہرفنگ کہ، کہ بابا لیڈی سجی نم بھاز جوان جوڑ کرین۔ داسہ مخلوق بننگ ٹی تولرہ، کنیرہ، کارہ۔ الحمدللہ 300 سے 400 بندغ نا تولنگ نا گنجائش ارے۔ دا پیغام تیو کہ بھئی سریاب روڈ آ ببو ننے، انشاءاللہ تعالیٰ نمے ویلکم کینہ، جوانو ارغ نمے تینہ، نما بھاز جوانو خذمت نما نن کینہ کہ ہر سہولت نن نمے انشاءاللہ تینہ کھانا پینا نا بارہ ٹی۔